كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم۔ ہست اتاں مردم یک دینے سرا۔ بزاں دراہیں مردم توحید سرا بیتگاں۔ آدم و نوح علیہم السلام میانا 10 صدی گوستگ۔ اے دہیں صدیانی تہا مردم دراہ توحید سرا بیتگاں۔ رندا شرک سک عام بیت، پمیشا اللہ پدا پیغمبرانی سلسلہ چہ نوح علیہ السلام شروع کو۔ پدا جیڑہ اش کت، گڑا دیم دات اللہ بازیں پیغمبرے، مژدہ بشارت دیوک و ترسینوک۔ نیکاں بہشت مژدہ دینت و بداں چہ دوزہ ترسیننت۔ و ایر گپت گوں آیاں کتاب حق رہبندا، تاکہ فیصلہ بکنت مردمانی میانا ہما چیزانی تہا کہ اڑتگنت آئی تہا۔ و جیڑہ نکت اے کتاب بابتا ابید چہ ہما مردماں کہ آیاں اے کتاب دیگ بتگت، رند چہ اشیا کہ اتکنت آیانی گورا روشنائیں دلیل۔ چہ وت مہ وتی ضدا۔ بزاں آیانی جیڑہ سبب اے نہ ات کہ آیانی گورا روشنائیں دلیل نیتکگا و حق پہ آیاں درا نہ بتگا، بلکہ آیانی گوں یکدگرا جیڑہ کنگ سبب وت مہ وت ضد و حسد دا۔ گڑا راہ پیش داشت اللہ ہمایاں کہ ایمانش آورتگت، ہما حقے کہ جیڑہ اش کت آئی تہا پہ وتی حکما۔ و اللہ بارت ہر کسا کہ بلوٹیت تچکیں راہ سرا۔ پرچا کہ آیاں ضد نہ کت۔ أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب۔ آیا گمان کت شما اے کہ داخل بہ بہشتا و ہنگتا نیتکگ شما سرا ہنچیں جاور کہ چہ شما گوستگینانی سرا اتکگ؟ رست آیاں تنگدستی و تکلیف و چنڈینگ بتگاں، ہما اندازہ کہ گشان بیت رسول و ہما کہ ایمانش آورتگت آئی ہمراہیا کہ کدی کیت اللہ کمک۔ جوان بزان کہ اللہ کمک نزیکیں۔ خباب بن الارت رضی اللہ عنہ بیان فرمائنی کہ ما گوشت، اے اللہ رسول، آیا تو پما چہ اللہ کمک و دعا نہ لوٹے کہ مکہ کافراں مارا باز سیاہ دل کتا؟ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ چہ شما پیسر ہنچیں مردم بتگ کہ چہ آیاں یکے سرا ہرگ ایر کنگ بتگ۔ و پہ ہمشیا آئی جسم دو راہ کنگ بتا۔ لہتین ہڈ و گوشتانی تہا آسن مان دیگ بتا۔ پدا ہوں اے چیزاں آ چہ اللہ دینا دیر کت نہ کتاں، بلکہ آ وتی پادانی سرا اوشتاتاں۔ پدا واجہ فرمان کت، اللہ سوگند کہ اللہ اسلام سربلند کنت ہما اندازہ کہ سوار چہ صنعاء داں حضرموت ایوکا سفر کن۔ و بید چہ اللہ آئی دگہ کسی ترس نبی، بلے شما اشتاپ کنے۔ صحیح بخاری۔ اے آیات اللہ پمشا دیم داتاں تاکہ مسلمان دلبڈی بداں کہ شما چہ اے مصیبتاں دلپروش مہ بے۔ اے وڑیں مصیبت پیسرگی مسلمانانی سرا ہوں اتکا، پمشکا صبر بکنے کہ صبر کنگ مز بہشتیں۔ يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم۔ جست کناں ترا کہ چی خرچ بکنیں؟ بگوش، ہرچی کہ خرچ کنت چہ مالاں، گڑا پہ مات و پتاں و پہ نزیکیناں و پہ چوریاں و پہ ناداراں و پہ مسافراں و ہرچی کہ شما بکنت نیکی، نی بے شک اللہ آئی ءَ خوب زانت۔ كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون۔ نبشتہ و فرض کنگ بتگ شمئے سرا جنگ کنگ و آ شمارا نوش بی و بیت کنت اے کہ چیزے شمارا نوش بہ بی و شمئے وشی ہمائی تہا ایں و باز برا شما یک چیزے دوست دارت و آ پہ شما خراب ایں و اللہ زانت و شما نزانے۔ يسألونك عن الشهر الحرام قتال فيه، قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون۔ جست کننت ترا حرمتیں ماہانی بارہا آیانی تہا جنگ کنگا۔ بگوش کہ جنگ کنگ اشانی تہا مزنیں گناہے، بلے چہ اللہ ءِ راہا دارگ و آئی ءِ نہ منگ و دارگ چہ مسجد حراما و در کنگ آئی ءِ مردمانی چہ اودا چہ اشیا ہم مستریں گناہے اللہ ءِ گورا۔ و فتنہ مستریں گناہے چہ کشگا۔ و یلہ نہ کننت جنگ کنگا گوں شما داں پر تریننت شمارا چہ شمئے دینا اگاں کت بکناں۔ و ہر کس کہ پر ترت چہ شما وتی دینا چہ اسلاما، نی بمریت ہمے حالتا کہ آ کافرے، گڑا ہمش انت کہ برباد بنت آیانی عمل ماں دنیا و آخرتا، و ہمش انت دوزہی، آ ہمیشہ ای تہا پشت کپنت۔ حرمت ءِ ماہ اش انت، رجب، ذوالقعدہ، ذوالحجہ و محرم۔ جاہلیت ءِ زمانگا ہوں مردماں اشانی احترام کتا۔ اسلاما ہوں اشانی حرمت برقرار داشتگ۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا لہتے مسلمانانی دستا رجب ماہا یک کافرے کشگ بیت و لہتے دزگیر بیت۔ مسلماناں نزانتگ ات کہ رجب ماہ شروع بتگ۔ کافراں مسلمان شگان جتاں کہ اشاں بچارت کہ اے ماہانی احترام ءَ ہچ نزاناں۔ گڑا ہمیش سرا اے آیت نازل بیت کہ واقعی اے باحرمتیں ماہانی تہا کشگ وشیں چیزے نہ اے و چہ مسلمانانی دستا اے ردی بیت، بلے آ کافر وت چہ اشیا گنداتریں چیز ہمے ماہانی تہا کنگا ہاں کہ آ گوں اللہ ءَ کفر کنگیں و چہ مسجد حرام ءَ مردمانی دیر دارگیں و چہ اودا مردمانی در کنگیں، بزاں آ چہ وتی گندگیں کرتوتاں بے حال مہ باں۔ چہ فتنہ ءَ مراد کفر و شرک ایں کہ آئی ءِ گناہ چہ درستاں مستر ایں۔ مرتد ہمائی ءَ گوشاں کہ یک برے اسلام ءَ قبول کن، بلے پدا آئی ءَ ویل کن۔ ایشی سزا دنیا ءِ تہا ہمش انت کہ اے کشگ بہ بی۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، من بدل دینہ فاقتلوہ، ہر کسا کہ وتی دین بزاں اسلام ویل کت، گڑا آئی ءَ بکشت۔ صحیح البخاری۔ اے آیت ءِ تہا آئی ءِ اخروی بزاں آخرت ءِ سزا بیان انت کہ آ پہ بن دوزہ ءَ پشت کپی و آئی ءِ پیسریگیں ہرچی کہ عمل ہست آ دراہ پہ ہشکا رواں، اگاں آئی ءَ توبہ نصیب مہ بی و ہمے مرتدی ءِ تہا بمری۔ ہاں، اگاں پدا اسلام ءَ پہ دل و صدق قبول بکن و توبہ بکن، گڑا اے توبہ قبول بی۔ اور اے جو کشگیں، اے منی گوں تئی کار نہیں، اشیا جو استیں وقت حاکم، بادشاہ، حکومت کن۔ إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم۔ بے شک آیاں کہ یقین اش کت و ہمایاں کہ ویل اش کت، وتی ملک و جہاد اش کت اللہ ءِ راہا، ہمیش انت پہ دلیں امیدوار اللہ ءِ رحمتانی و اللہ مزنیں بخشوک و مہربانے۔